Welcome back جی۔ اڄ ݙوجھا ݙیہاڑ ہے۔ کل جیویں تساں ݙٹھا ہے، ساݙا ٹریکٹر کم تے لڳا کھڑا ہے۔ ٹریکٹر ماشاءاللہ راتی گراج وچ آ وڑا ہے تے ہیرو وی اتھائیں پئی ہے۔ اڄ دا نواں ݙینہہ دا ݙوجھے ݙیہاڑ دا کرینے ولاگ شروع تے ݙکھینے تہاکوں بیٹھک دا ماحول۔ بیٹھک دا ماحول ہے جی۔ صدیق خان، صدیق خان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیں؟ اچھا، کوئی تبدیلی ہے؟ کیڑھی تبدیلی ݙسدی ہے؟ یہ صحیح تھوڑی باڑی۔ ہیویں۔ بیٹھک ماشاءاللہ صفائی تھئی پئی ہے جی۔ فریش کیتا سے۔ زبردست۔ ٻیا سݨا۔ سیٹ۔ بس سویرے سویرے دھاتے ہیں، ریفریشمنٹ چاہیے۔ اڄ دوستو اساں کیتی پئے خرچہ چنڳا بھلا، اپݨے جیڑھے نویں نویتے دلہے ہن، ڳوانڈھو پوانڈھو رشتہ داراں چ ساراں دی روٹی کیتی پئے۔ ابا اڄ جیبے کوں ہوا لوائی پیا نے تے ہݨ کوئی نائی کوں سݙینے، کوئی حلوہ پکاوݨے تے حلوہ پکیندے پئے۔ اڄ عصمت تیں لمبا ٹور کݙاہیں نہیں مارݨا۔ نہ، تیݙے منہ اڳے ݙٹھی ودے نے، تیں چڑھا ودے نیٹ تے، ہݨ لکݨ دی لوڑ نہیں۔ دوستو، جیڑھا موسم ہے، کل ݙینہہ کونا ہی نکتا ہویا، ہݨ ماشاءاللہ اڄ دھپ ہے مزیدار۔ صدیق خان گھاہ دے کپݨ شروع ہے۔ ہاں۔ اڄ نا کامران بند کریں، گانا بند کر۔ اڄ نا کامران امداد کریندا ٻیٹھے صدیق خان دی، تے کامران سیٹھ بندے تے اڄ گھاہ کپیندا ٻیٹھے۔ تاں کامران بھائی، کامران دا اڄ کل چا تھیا کھڑے، کامران ٹرینر مشہور تھیا کھڑے۔ اس ہک کتا، ادا کتا فائنلسٹ تھئے، ڄݨ کہ ادا آل پاکستان ناں تھیا کھڑے۔ اڄ کل ہلے پئے۔ ہیں؟ اڄ کل ہلے پئے۔ ہلے پئے؟ ہاں جی۔ سبزی کوں پاݨی کیویں لڳسی یار؟ سبزی تاں سکدی ہے۔ ایکوں اوئے لوٹاں ٻاٹی نال پاݨی لایا کر۔ یار ٻاٹی۔ کوئی نبی دا نام منع کر۔ ٻاٹی۔ ساݙا روح ہے انشاءاللہ۔ جیڑھی پھوار اللہ دی رحمت تھیندی پئی ہے نا۔ ہاں۔ اے بڑی وݙی ڳالھ ہے۔ ڳالھ سݨ، پاݨی لایا کر ٻاٹی کوں، ٻاٹی ٻاٹی کروا کروا۔ ایندا لاوݨ دا کیڑھا فائدہ ہے؟ موسم او جیڑھا گزر ڳیا مولیاں دا۔ خیر ہے، تھی ویسن۔ کوئی اڳلے سال کن تھی وین تاں ساکوں اے ہے، لیکن اس سال ساکوں نہیں تھیندے، پتری کھاؤں تاں ٻئی ڳالھ ہے۔ اس سال نا امید ہے۔ اے ہن چٹکلے صدیق خان دے۔ صدیق خان سبزی توں اے بھیڑا۔ میں آکھیا یار ہک تاں رہائی لیٹ ہی نے تے ݙوجھا ہݨ اودی کریندے نہیں۔ نہر کوں بندی اے ویور، اس وجہ کول انہاں کوں پاݨی وی نہیں لڳ سڳدا۔ اے موٹر لیندے پئے ویور۔ ہاں۔ ݙینہہ ٻیری۔ ہاں۔ انہاں دی شمسی، چلو میں تساں اپݨی نہ لو، میں لیساں چا موٹر تے۔ ہاں۔ تے کیا رے بھری سوچا۔ ہائے۔ جی۔ ٹھیک۔ اے صحیح مسئلہ نہیں۔ ہائے ہائے ہائے۔ مسئلہ میں تاں مارے پاݨی۔ بالٹی تاں پیلا پیلا کے سو منجے پیلا نا۔ وچھاں تے فائنل تھیندا پئے، ملک امداد کریندا پئے۔ ݙاند ہوسی۔ ہیں؟ ہاں۔ گھاہ ایہو فی الوقت۔ 10، 11 تڳسی؟ نہیں، نہیں، میں گھاہ نہ ݙیساں بھائی، پہلے۔ نہ، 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 تڳسی، تڳسی نہ۔ پہلے گھاہ کونے۔ اے توں میکوں آپ ݙس ہک منٹ۔ اے گھاہ ہݨ منجے اتھوں شروع تھیاں، او بنے توں۔ کوئی مشین، تیݙی مشین او پئی نہیں گاں کوں والی؟ گاں کوں والی۔ ادا انجن چلینے، گاں۔ کپیسی، کپیسی۔ او کپیسی تاں صحیح۔ او ݙیندی اگر او ہے نا، او میں ٻیٹھا ہوا منجے تے لت چاڑھ کے۔ ادا پترا چینج کرینے نا، ادا تیکوں پھیتا ریڑھی بݨا ݙینا۔ نہیں یار، او ہووے۔ اس گھاہ کرنا۔ ایویں تے مریسیں نہیں۔ اے تاں تھبی آنے سی۔ او کالے مونے تے ہے، ہارون ملک گھن ݙیندا ہے۔ او میں اودے چلایا، میں آکھیا اڄ دھاتے دھوتے کھڑے ہیں، فریش تھئے کھڑے ہیں، ویندے پئے ہیں۔ منڈی تے ویندا پیاں بھائی۔ میں موٹر سائیکل وی چینا، لیکن ملک صاحب آکھے، بابے آکھے، نہ، نہ، میں امداد کرینا، میں۔ میں کہا، اچھا ٹھیک۔ Welcome تھی ڳیا، welcome. تو ساݙا گوانڈھی ہے ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب آیا کھڑا ہے مبارکی تے۔ توں کیوں لیٹ آئے؟ میں آ ڳیا، لیکن اڳوں میکوں کوئی ملا نہیں۔ اے ہے کتا ساݙا ونر۔ اے ہݨ اساں فوٹو شوٹ نہیں، اساں فوٹو چھکاوݨے نہیں اس وجہ کول۔ ایدی اڄ دھواوݨی ہے۔ ایدی ہݨ نمبراں والی گھنݨی ہے۔ ایدی اتے ناں لکھاوݨا ہے، ڈیرہ کنگ۔ ابا او ملدی ہے نا، اتے ناں لکھائیاں نے۔ ڈیرہ کنگ۔ ایدا ناں رکھا ڳیا ڈیرہ کنگ۔ ڈیرہ کنگ تے ناں رکھا ڳیا تے بھاجی کی ہے؟ ہاں، بس ناں پا ڳئی ہے۔ یہ ناں آئی ہے اس کے۔ پسینہ آیا کھڑا ہے۔ ویورز، کامران تے صدیق خان آکھیا بھئی ساݙے فوٹو شوٹ بݨا، ساݙے فوٹوز بݨا۔ میں ہی رل ڳیا۔ تے تساں کمنٹ وچ ݙسائے فوٹوز کیویں آئن۔ تے امید کرینداں تہاکوں سارے فوٹوز پسند آئے ہوسن۔ تے نویں دوست جیڑھے ہن ساݙا چینل سبسکرائب کرن چا تے بیل آئیکن دبا ݙیون تاکہ انہاں کوں ساݙے آوݨ والے ویڈیوز ملن۔ تساں ݙیکھو سارے فوٹوز۔ تے کامران دے بڑے پیارے پکس ہن۔ ایہ جی او ٹرافی جیڑھی کتے دے نال ملی ہے تے ٹرافی دے نال انعام ہی ہے 1 لکھ روپیہ۔ تاں ایویں سمجھو 1 لکھ دی ٹرافی ہے۔ تے تہاکوں کیویں لڳن فوٹوز، اے وی لازمی ݙسائے۔ کامران خان پہلی دیہاڑ لڳا ڳیا گھر، جیویں ریس توں واپس آئن نا، تاں او گھر لڳے ڳئن۔ میں آکھیا نہیں ٹھیک ہے کامران، توں ایویں کر بھئی، اے تیݙا اڄ فوٹو شوٹ کرینے ہیں۔ کامران خوش تھی ڳئے، کامران the photo shoot کیتا سے۔ ہݨ تساں ݙساوݨے بھئی فوٹوز کیویں لڳن۔ تے صدی خان آکھیا میݙی بݨا، تے صدی دے بݨائم، صدی دے ایکشن چیک کرو۔ تے صدی ٻہوں ڈھیر خوش ہئی، صدی دیاں ڈانساں۔ صدی تاں ویلے منڈے والی جیپ گݙی تے لئی ایݙا خوش ہئی نا، ایݙا خوش ہئی، ٻہوں خوش ہئی۔ تے اساں حلوائی کیتا ہئی، اساں ویڈیوز ہی بݨائن۔ تے جیڑھا ہے نا، اے خوشی لڳدی ہے نا، تے اے ساݙی اپݨی خوشی ہے۔ تے اساں ٻہوں ڈھیر خوش ہیں۔ تے جیڑھے دوستاں کوں ساݙے کتے دے آل پاکستان جتݨ دی خوشی لڳی ہے تاں او اپݨا کمنٹ اچ اظہار کرے۔ تے ہݨ ولاگ شروع پئے کرینے، فوٹو دا تھی ڳئے اینڈ۔ اے کامران، ٹرافی کتنا دی ہے؟ گھٹ توں گھٹ ہووے تاں 50,000 روپے دی ہے۔ لکھ روپے دی ٹرافی ہے، لکھ والا انعام ہے نا، لکھ والا انعام ملے تے ٹرافی ڈھیدی ہے، ڄاݨ کے لکھ روپے دی ٹرافی ہے۔ لکھ روپے دی۔ اے اوئے رکشا، رکشا اندر ہݨ۔ ونڄ کمرے اچ۔ انہاں نے بابا کیا حال ہے؟ چنڳا تیں یار مبارک ہی نہیں ݙتی۔ کتا جو جتے۔ ہاں، ساݙے دول وڳے ہن۔ ہیں؟ توں جو نانا ہے ساݙا۔ کیا ہے؟ کیا دشمنی ساݙی؟ کوئی نہیں دشمنی۔ کوئی ہے تاں ݙسا۔ ٻکری ساݙی اوہ جیڑھی وک ڳئی۔ ٻکری ساݙی جیڑھی اوہ۔ او جیویں تیݙے گھر اچ ٻکری وڑدی آئی، میں ٻکریاں ویچ چھوڑیاں۔ ہاں، میں ݙوہیں ویچ چھوڑیاں ٻکریاں۔ اے او کے ناں ہے سو ادا؟ نہیں، او کے ناں ادا؟ بلوچ، بلوچ۔ ہاں، ݙے چھوڑیاں۔ بس۔ 1 لکھ 10 دیاں مک ڳئیاں نوں۔ سستی، سستی ݙتی؟ ہک، ݙوہیں۔ ݙوہیں۔ اے لیلا ہی تے ٻکری وی۔ ݙتا سی۔ لیلا ہی ݙتم تے ٻکری وی سستی تے نہ ݙے کھڑا۔ پنجا ݙتا پیسے۔ جیلے ٻکری ݙیسی اس ویلے پیسے ڳݨ کے تے ٻکری ڳئی۔ میں اسے مارے ویچا پئے، میݙے نانے دا گھا کھاندی آئی، بےعزتا کریندی آئی میں۔ ہیں؟ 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 امداد کرا، اے میݙے نانے دی امداد کرا۔ میݙے نانے کوں تو نہ، نہ، تو میݙے نانے دی امداد کرا۔ میں تے کامران اساں ویندے پئے شاپنگ کرݨ، ڄاݨ کے سودا سالم گھنݨ، شاپنگ کیڑھی ہوندی ہے۔ یار سودے گھنݨ ویندے پئے تے اتھوں دا ماحول ہی اساں تہاکوں ݙکھیسوں رستے دا۔ اڄ بھائی ساݙے یار اسماعیل خان دے ڈیرے تے ملکاں دا پروگرام ہے، ملک سارے کٹھے تھئے پئن۔ تے اے ہے جی میݙے گاؤں دا نہر والی سائیڈ دا ماحول، خوبصورتی تے ہریالی۔ تے چھوہر چیڑ بݨائی جاندے ہن۔ اساں آئے ٻیٹھے ہیں دوستو سودے گھنݨ، الحمدللہ ساݙے کجھ سودے پیک تھی ڳئے ہن، کجھ تھیوݨے ہن۔ تے اتھاں کامران ٻیٹھے، کامران ریس تے چساں چائیاں ہن، ساݙے کول جدار ہی ہے۔ تے اساں وت ہݨ آئے ٻیٹھے ہیں اݙے تے، تے اتھاں کیا چساں؟ اساں اپݨے پھیتے موٹر سائیکل تے چڑھے ودے ہیں اڄ۔ دوستو، مہماناں کن جیڑھی کوئی شاپنگ شوپنگ کرݨی آئی، ڄاݨ کے سودا سلف اساں گھنا ہے۔ تے ہݨ پہنچ ٻیٹھے ہیں تے ساݙا ہک مسئلہ ہے مولیاں والا۔ مولیاں والا چاچا فیروز حل کریندا پئے، جیویں پچھلی دفعہ کیتا اس کامران تے صدی خان۔ موٹر سائیکل تہاکوں کڈھ ݙینا۔ پہلے اتھاں چیک کرو، اے تھرماس کی چھے پئی، چاہ کی چھے؟ ہݨ توں ایویں ناراض تھیویں، چاہ نہیں گھنا۔ چاہ دا تھرماس تہاݙے نال آیا پیا، چائنا کے ݙیکھ تلو پئی۔ ݙیکھ، ݙیکھ۔ کامرانی بھرا ملک واقعے میں ہارون کو چاہ گئی۔ چاہ دی کون ہے ڳالھ تھئی؟ کونی آکھا؟ نہیں، نہیں، اس آکھے کونی۔ میں کہتا آکھن ہوسی، ایویں خواہ مخواہ بےعزتی نہ کرے۔ او میری بےعزتی کرے۔ بس ملک ایویں ونڄݨ نال چڑھا ڳئے میں تے۔ اچھا، ڳالھ اے، اساں گپ شپ لیندے ٻیٹھے ہیں، ساکوں بڑا مزہ آندا پئے۔ اڄ ویور ساکوں ایویں محسوس تھی ہے، چیتر دی ݙیہاڑاں آر گرمی آئی، ساریاں کچھاں پسیاں ٻیٹھیاں ہن۔ میکوں تاں اے ݙر ہے بھئی اڳاں اڳلی گرمی چ کے تھیسی میݙا۔ میں ݙیکھ کوئی گھناں کتھوں کوئی شربت فولاد مولاد جو ٹھڈا تھیوے مثانہ تے جگر، کیونکہ سردیاں چ آنا تاں میں ایویں دشمن بݨا ریہاں جو میکوں آنے ایویں سمجھ ݙیوار دے چار، پنج، ترائے، ترائے۔ میکوں کل چنڳے لڳدے ہن، جتھاں آنے ہن بھن کے تے بھن داداں ابال کے تے کھا چھوڑے نا۔ اچھا، ہݨ ایویں کریندے ہیں، اساں پروگرام بݨیندے ہیں مولیاں دا۔ ݙیکھݨ ݙیہدے ہیں مولیاں۔ پہلے چاہ کوئی نہ گڑکاؤں چاہ۔ اچھا۔ چاہ تساں پیو نا پہلے۔ کامران بھائی نے وڑے مولیاں پٹݨ۔ اے ڳیا کھڑے کر۔ جس دا پیا نے کامران مولیاں دا گݙا چائی کھڑے۔ چاچا فیروز پٹیندا ہوندے۔ اے میݙے آن دے دشمن، ٹھیک ہے۔ اے ویچ چھوڑے۔ اے میں ویچی ہے 1 لکھ 60 دی جوڑی۔ تساں ݙسائے کمنٹ وچ میں ٹھیک ویچی۔ اے لیلا وکے 70,000 روپے دا، ٹھیک ہے۔ او وکی ہے 90,000 روپے دی۔ یہ دیکھو۔ موسم چیک کرو میرے گاؤں دا، ہے نا وت؟ ہے نا چس دا پیارا جیہاں سین، سکون ماحول ہے۔ آئے ہائے، دیہات دے اپݨے نظارے، دیہات دیاں چساں۔ Focus camera. ہاں کامران، بݨ ڳئی ہے؟ اچھا۔ ہاں چاچا، بڑیاں مہربانیاں۔ آمین۔ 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 شکریہ جی، شکریہ۔ کامران۔ ہاں جی۔ کم تھی ڳیا نا؟ کم بݨ ڳیا۔ ݙیکھ سہی، چاچا فیروز زندہ باد۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اے یار، ہیل دی ݙاڈھی، ہیل کوں پال کے میں، اے ویور میں ہیل پالی آئی۔ اے ہݨ جان نہیں چھڑیندی۔ اے سیڑ کھا ڳئی ہے، ہر چیز کھا ڳئی ہے۔ اچھا۔ ٻکریاں تاں میں ویچ چھوڑیاں، ودیاں نہیں چس تے، ہاں۔ ہاں، ہݨ آزاد ماحول ہے نا۔ آزاد ماحول ہے۔ ہاں۔ اچھا۔ ساری سبزی وی ݙکھا، چھوٹی ہے۔ اے سبزی میں رہ ڳئی، بے موسمی پھری ہوئی آئی نا۔ اس دا ݙیکھو، اتھاں ہݨ پاݨی میں کامران کوں آکھے، ٻاٹی بھر بھر میں کروا تھوڑا تھوڑا۔ ہاں، سنیا کرے۔ سنا انہاں کوں کرے نا، ٹھیک، اے کجھ جان جان ہی چا ونڄن۔ اچھا، سرائیکی ڄاݨݨ والے جیڑھے ہن نا، ڈیرہ اسماعیل خان دے ملتان والے جیڑھے ہو، کروا کس کوں آہدن؟ کروا۔ اوویں تاں لوٹا آہدے ہیں، لیکن اساں کروا وی آہدے ہیں۔ پراݨی سرائیکی ہندکو زبان وچ لوٹے کوں کروا آہدے ہن۔ تیکوں اس ڳالھ دی سمجھ ہے کہ نہیں؟ نہیں۔ تساں کیا شے آہدے ہو پشتو چ؟ لوٹا۔ لوٹا۔ سرائیکی چ لوٹا۔ لوٹا۔ کروا۔ سݨا ہی کراں۔ سݨ تے رہن، لیکن ایندی سمجھ سوچ نہیں سی ݙتی، مقصد ہے۔ اے ہݨ شو نہ مار، کروا تہاݙے کول ہی آہدن۔ توں مت اتھوں نہیں لتھا، ڈیرے دا ہیں۔ کروا عموماً ویورز غصے چ آہدن۔ ݙتم نا سر اچ کروا۔ اودی ہوندی ہے نا ٹوٹی نکیلی، او لڳدی ہے نا، درد تھیندا، پاڑا ویندا سر۔ اس ڳلوں اس کوں اے غصے دے اس اچ انداز اچ ایکوں کروا سݙیندن۔ ہتھ ٻنھ ولا، ولا ٻنھ۔ کے بھائی، کے کراں؟ چھوڑیاں پٹݨیاں کو ایسا شار کوں تے نہیں کھواوݨی ہے نا جو۔ سدی دیاں پچھے نیم چھوڑیاں، میں آکھیا سدی چوری چوری کھاندے۔ لوک کرائی ہے، تیکوں تاں میں مولیاں کھوا کے گندا ہیلو کیتے، تیں تاں فیروز ݙاڈھا پٹ سٹے۔ اتھاں گھاہ دا تھبا بݨے، تساں گھاہ تھبا تے کوئی ݙیوا تے برباد، اے چھڑا مولیاں پکیندا ہو سرپنچ۔ اے مہماناں کوں پترے نال کھویسوں۔ اچھا۔ تھی سڳدے مہمان گھوڑے تے آئے ودے ہوون، کھرکی تے آئے ودے ہوون۔ ݙوجھی ڳالھ ہے، مہماناں دے نال نہ صحیح بس، پہلی ڳالھ ہے، میں تاں پہلے ٹورا ٹکرانا ہے نہیں، آرام سے۔ ہاں، ہاں، صبر کر۔ نجیب اللہ نائی کوں آکھا سی حلوے دا، تے حلوہ کیڑھا بݨیندے پئے خاص سوجی دا، ہاں۔ 5:15 والا بݨے، ݙیکھ سوجی دا بݨدے کیویں۔ جی؟ اے مہمان آیا ودے میرا مسات، عطا رحمان مسات دا بھرا ہے، کوٹلہ لودھیان چوں۔ انہاں دا لودھی وائبز چینل ہے، انہاں ہک مہینے چنڳا مزیدار کم کیتے، میں چھوڑ ݙتا نہیں۔ انہاں دے فنی، ٻہوں زبردست فنی ویڈیوز ہن۔ ایڈیٹنگ تے وچ تھوڑا جیہاں کمزوریاں ہن، لیکن کم انہاں ٻہوں وی آئی پی کیتا ہے۔ تے فیس بک تے انہاں دے ٻہوں سارے ویوز ہن۔ دوستو، میرے گوانڈو آئے ختم، جیڑھے جیبو کوں میں ڳولیندا ودم تہاکوں ݙکھاواں۔ اے کھڑا نے جیبو استاد، اے میݙے گوانڈھو اڄ خرچہ ہے، اے دیگاں شیگاں لڳیاں پئین، ختم ہے، ختم قرآن پاک، ایویں نا؟ جی ہاں۔ تے مولوی صاحب کیڑھا ہے؟ اندر ٻیٹھے تاں کونی؟ اچھا، اچھا۔ آپ ہیں۔ کیا حال ہے چاچا؟ چاچا۔ دوستو، اڄ دا جیڑھا پروگرام ہے ساݙا، اے حلوے دا ہے۔ کیڑھا حلوہ بݨیسی؟ 5/15۔ نہ، نہ، 5/15 والا نہیں۔ نہیں، اساں تاں کھیر میر تے 5/15 تے میوہ تے۔ ہاں بھائی، او بݨیسوں ملک صاحب، او بݨیسوں۔ ہیں؟ رتا حلوہ۔ رتا سوجی، عام۔ اچھا، اساں تہاکوں دیسی حلوہ پکاوݨ ݙکھیندے پئے۔ ݙیکھو، میݙا ویڈیو ٹھیک آئے۔ ویڈیو لڳدا تاں ایویں ٹھیک آئے۔ سٹا سے پہلے گھیو کتنا سٹے؟ 1 کلو کہ 1.5؟ 1.5 کلو گھیو۔ اچھا۔ اے آدھا کلو۔ آؤ ابا۔ شاپر میں ڈال، شاپر میں۔ ہاں، تھوڑی جئی نمک ݙیسو۔ حسبی اللہ۔ خیر، خیر ہے۔ کجھ نہیں ہے۔ ہتھ مار وچ، ہتھ۔ ہتھ مریسی۔ گلا نہیں پیا، وچ روڑیاں ہونیاں۔ نہ ہوسی، کیوں ہوسی روڑی؟ اے اسے کولوں تاں پاݨی ڈھیر لائے۔ اے میں کاپی ݙیواں، اٹے کوں کاپی۔ چینی کتنی پائی نے؟ 3 کلو۔ 3 کلو چینی۔ ٹھیک ہے، 1.5 کلو گھی، 3 کلو چینی۔ کاکا، پیالہ چاݨی نال آ، وچ نہیں سٹݨی آلی۔ اے اتھاں ہی کاغذ تے رکھ۔ لاچی گھنے بکر۔ میں تیرا ہتھ نہیں کیتا جو ویڈیو بݨدی کھڑی ہے۔ تے ہتھ تاں گناہ تھیندے۔ تے اینوں ویڈیو بݨدی۔ تیکوں ݙیکھ گھنے آ دنیا۔ تیکوں سیاݨ دی متاں امریکہ دے لوک۔ سمجھا کے تاں کھلاوݨا، ٻئی کیشے سٹے سیں اس وچ؟ تھوڑا پاݨی، چلو بھر۔ اے ہݨ شیرہ پکسی، شیرہ تیار تھیݨ تک تساں ماحول ݙیکھو۔ سوجی وقت۔ کیشے پیندے پئے ہو؟ سوجی پیسے۔ سوجی، شیرہ جی پک ڳیا ساݙا۔ تے ہݨ ݙیکھو اے صادق سوجی گھتیندا پئے۔ ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے کتنے منٹ ایہو تھیسی؟ ادھا گھنٹہ ہلیسی۔ صادق تیار تھیوݨ والا ہے تقریباً۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تیار تھی ڳئی ویور، ݙیکھو اے حلوہ ساݙا سوجی والا، ݙیکھو۔ دیہات دے ماحول نال۔ دیہات دے ماحول نال۔ تے ٻہوں زور نہ لا۔ اوئے، تیکوں میں ہک ویور سارا کم تک حلوے والا کم سارا تقریباً تیار تھی چکا ہے۔ تے حلوہ ایویں ہوسی جو سبحان اللہ۔ ویور، حلوہ سارا تیار تھی ڳئے تے میں تہاکوں تھوڑا بیٹھک دا ماحول ݙکھاواں چا شام دا۔ وت اڄ دا ولاگ جیڑھا ہے نا اتھائیں کریسوں اینڈ، کیونکہ ٻہوں لمبا تھی ڳئے۔ میݙے آندے پئن ٻاہر دے مہمان تے انہاں دی اڄ ڳبھروآں دی روٹی ہے، شاید انہاں کن کوئی فوٹو موٹو بݨاوݨا ہووے، بیٹری بچاؤں موبائل دی۔ تے بیٹھک تو کا صرف ککڑ ہن تے شام دے تھی ڳئے تقریباً 6:30، تے ہݨ ویندے پئے گھر در۔ ملسوں نویں ولاگ وچ، اللہ حافظ۔ اے سارا حلوہ تیار تھی چکا ہے، صادق ہݨ تے میوہ ڄاݨ کے اوکوں گارنش کریندا پئے۔ اے ڳری کوں نکا نکا ٹکڑا آئی۔ ڳری اے جی دراکھ ہے۔ اے ماحول ہے۔ سردیاں چاچے جیبے دے پنگھر کڈھ سٹے نے۔ ہاں۔ ٻہوں زور لڳدا ہے، ہاں؟ زور لڳدا نہیں میرا سردار۔